الرحيم إلى حضرة سيدنا محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا أمير المؤمنين علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا أول الأقطاب أبي محمد الحسن وسيدنا القطب أبي محمد الجابر وسيدنا القطب الغزواني وسيدنا القطب أبي محمد فتح سعود وسيدنا القطب سعيد وسيدنا القطب أبو القاسم أحمد المرواني رضي الله عنهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا القطب إسحاق بن إبراهيم البصرة رضي الله عنه وسيدنا القطب زين الدين القزويني رضي الله عنه وسيدنا القطب شمس الدين محمد رضي الله عنه وسيدنا القطب تاج الدين رضي الله عنه وسيدنا القطب نور الدين رضي الله عنه وسيدنا القطب فخر الدين رضي الله عنه وسيدنا القطب تقي الدين الفقير رضي الله عنه وسيدنا القطب عبد الرحمن المدني الأعطار رضي الله عنه وسيدنا القطب عبد السلام بن المشيش رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا الطائفة الشاذلية أبو الحسن علي الشاذلي رضي الله عنه وسيدنا أبي العباس المرسي رضي الله عنه وسيدنا القطب أحمد بن عطاء الله الإسكندري رضي الله عنه وسيدنا القطب داود الباخلي رضي الله عنه وسيدنا القطب والدي بحر الصفا سيدي رضي الله عنه سيدي وفا رضي الله عنه وسيدنا القطب علي وفا رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا القطب يحيى القادري رضي الله عنه وسيدنا القطب أحمد بن عقبة الحضرمي رضي الله عنه وسيدنا القطب الدرقاوي الفاسي رضي الله عنه وسيدنا القطب إبراهيم الفهام رضي الله عنه وسيدنا القطب علي الصحابي رضي الله عنه وسيدنا القطب عبد الرحمن بن المجذوب رضي الله عنه وسيدنا القطب يوسف الفاسي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا القطب عبد الرحمن الفاسي رضي الله عنه وسيدنا القطب قاسم الأحصامي رضي الله عنه وسيدنا القطب أحمد بن عبد الله الفاسي رضي الله عنه وسيدنا القطب عربي بن عبد الله المشهور بالغوز المخفي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة سيدنا القطب علي جمل الفاسي رضي الله عنه وسيدنا القطب عربي بن أحمد الدرقاوي الفاسي رضي الله عنه وسيدنا القطب محمد حمزة ظافر المدني رضي الله عنه وسيدنا الشيخ قطب الفقاسي مولانا حمد بن محمد الفاسي رضي
الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة سيدنا القطب أحمد بن إدريس رضي الله عنه. وإلى حضرة سيدنا الشيخ قطب الزمان حسين البقري الشاذلي رضي الله عنه. وسيدنا الشيخ عبد الله الشاذلي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضر سيدنا سعيد سراج الدين القادري رضي الله عنه. وسيدنا الشيخ كمال الدين عمر القادري رضي الله عنه. وسيدنا الشيخ تقي الدين محمد الدارمي القادري رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة وسيدنا قطب العالم محمد أبو بكر المدبوري رضي الله عنه. وسيدنا الشيخ محمد هاجي الشاذلي رضي الله عنه. وسيدنا الشيخ عبد القادر مولانا الشاذلي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي عرف بالجود وشرف الوجود بوجود خير المرسلين ومولده. رحم بحمايته الأمة وكشف بعنايته عنهم الغمة. وأسعدنا بحوله الذي لا ظمأ بعد مورده. فضله بالمقام المحمود ووعده الشفاعة في اليوم المشهود. فهو الكريم فلا إخلاف لموعده. حمله على البراق وأسرى به إلى السبع الطباق. وجعل روضة من رياض الجنة في مسجدي. اللهم صل وسلم وبارك عليه. نحمده سبحانه وتعالى على أن أكرمنا بهذا الرسول وأظفرنا من حال هدايته بمنتهى السول. حمدا لا انتهاء لعمده. ونشكره على أن خلصنا من غمة الجهل وحملنا من سنته على الطريق السهل. شكرا لا يحصى لعدده. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تظفرنا بالجنة وتكون بيننا وبين النار كالجنة وتخلصنا من كيد الشيطان وكمده. وتشهد أن سيدنا محمدا عبده ورسوله الذي جعل مولده رحمة ومبعثه نعمة. وشرفه في نفسه وقومه وبلده صلى الله عليه وعلى آله وأصحابه الذين مثلهم بالنجوم وجعلهم لأعدائه بمنزلة الرجوم. وكلهم للدين ناصر بقلبه ولسانه ويده. اللهم صل وسلم وبارك عليه. أما بعد
فإنها لما نصبت الجاهلية أشراكها وأظهرت النفوس إلحادها وإشراكها ودرست شرائع الرسول وجهلت واضحات السبل نظر الله تعالى إلى عباده بعين رحمته وخفض لهم جناح رأفته فبعث فيهم رسولا من أنفسهم هو من أشرفهم وأنفسهم يعرفون أباه وأمه ويتحققون نصيحته لمن أمه فعلم جاهلهم وأيقظ ذاهلهم وكشف عنهم الغمة فكان خير رسول وكانوا خير أمة. اللهم صل وسلم وبارك عليه. جعله الله نبيا وآدم بين الروح والجسد ونقله من نسل من الأصلاب الطاهرة إلى الأرحام الزاكية عمدا بعد عمد فتوسل به سيدنا آدم عليه السلام عند توبته ونجا به سيدنا نوح عليه السلام من هول لجته وعادت له نار الخليل إبراهيم عليه السلام بردا وسلاما وفدي الذبيح سيدنا إسماعيل عليه السلام جلالا وإكراما إلى أن أظهره الله تعالى بين يدي عبد الله سيد بني هاشم وآمنة سيدة نساء بني زهرة فنسبهم الشريف مجتمع في كلاب بن مرة فهو أوسط قريش نسبا وأوصلهم إلى المجد سببا وأطهرهم نفسا وحسبا وأشرف العالمين أما وأبا فما بعث الله نبيا أشرف من هذا الرسول ولا بني فرع على أكرم من هذه الأصول. اللهم صل وسلم وبارك عليه. ربي صل على النبي المجتبى والآل والأنصار والأصحاب فأولئك سادات لم ترى مثلهم عين على متتابع الأحقاب. يا ربي صل على النبي المجتبى والآل والأنصار والأصحاب لم يعرفوا رد العفاة وطالما ردوا ذاتهم على العقاب. ظهر الوجوه كريمة أحسابهم يعطون قاصدهم بغير حساب. يا ربي صل على النبي المجتبى والآل والأنصار والأصحاب حلموا على لا تكاد تراهم يوما على ذي هفوة بغضب وتكرموا حتى أبوا
يجعل بين العتاب وبابهم من بابي يا ربي صل على النبي المجتبى والآل والأنصار والأصحاب كانت تعيش طير في أكنافهم والوحش حين يشه كل صحابي وكفاهم أن النبي محمد منهم فمدحوهم بنص كتابي يا ربي صل على النبي المجتبى والآل والأنصار والأصحاب اللهم صل وسلم وبارك عليه. فهو صلى الله عليه وسلم دوحة شرف أصلها ثابت وفرعها في السماء وثمرة نبوته يصدع نورها حجاب الظلماء ولم تزل آياته صلى الله عليه وسلم تعلو وأعلام نبوته لا يتعطل منها جيل زمان ولا يخلو إلى أن حملت به أمه آمنة رضي الله عنها فلم تجد لحمله ألما وخف عنها فكان ذلك على سعادتها علما وبشر الله به قبل الولادة أمه صلى الله عليه وسلم وقيل لها إنك قد حملت بسيد هذه الأمة فإذا وضعته فقولي أعيذه بالواحد من شر كل حاسد ثم نبهت على كثرة حمده فقيل لها وسميه محمدا فعرفت خبر نبوته وهو في الرحم مبتدأ اللهم صل وسلم وبارك عليه. فلما وضعته صلى الله عليه وسلم لم تجد لوضعه أثرا كما تجد النساء عند ولادته وظهر من بركاته صلى الله عليه وسلم ما يشهد له بالسيادة وخرج معه نور صدع حجاب الظلام وامتد حتى أبصرت منه قصور بصرى بالشام فوصل نوره حيث وصل جسده الشريف إليه ووقع على الأرض معتمدا على يديه مشيرا بإصبعه إشارة التعظيم والتحميد معلنا بما في قلبه لله تعالى عز وجل من التوحيد. وولد صلى الله عليه وسلم مختونا مقصورا وأصبح الوجود بمولده مسرورا اللهم صل وسلم وبارك عليه. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم طلع البدر علينا من ثنيات
الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أيها المبعوث فينا جئت بالأمن مطائي قد لبثنا ثوب عز بعد تلفيق لقائي يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم أنت في الكل جميل وجمال يا مطاعي ورضا الأسد يا واصلي قبل أيامي رضائي يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم ربنا صلي على من حل في خير بقائي واصبر ستر علينا يا مجيبا كل داعي يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم صل يا ربي عليه ما ساء بيتك ساعي صلى الله على محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه بل وأتباعه تباعي صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى وارحمنا جميعا لجميع الصالحات صلى الله على محمد صلى الله عليه
وسلم ربي وفقنا جميعا بجميع الصالحات صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحم واعف عنا وامحو عنا السيئات صلى الله على محمد صلى الله عليه وسلم يا ولي سلام عليكم يا علي سلام عليكم شاذلي سلام عليكم مولانا سلام عليكم اللهم صل وسلم وبارك عليه صلاة الله على الهادي الأمين إمام الأنبياء والمرسلين هنيئا معشر الإسلام هذا نبينا المشفع في الوساط كساه الله أنوار المعالي وألبسه ثياب المكرمات وأظهر منه في حمل ووضع دلائل من أتى بالبينات وكان مباركا في كل شيء كريما في الحياة وفي الممات عليه الله صلى كل حين على عدد النجوم الزاهرات صلاة الله على الهادي الأمين إمام الأنبياء والمرسلين اللهم صل وسلم وبارك عليه ആലമീൻ തുടക്കത്തിൽ കിതാബ് അടച്ചു പിടിക്കുന്നത് ആമീൻ പറയണം. الحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك وكرم على رسولك سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا ومولانا محمد آمين. اللهم إنا قد حضرنا وقرأنا مولد نبيك الكريم آمين. وافض اللهم به علينا خلال القبول والتكريم آمين. وأحينا مستمسكين بطريقة القويم آمين. اللهم اجعل هذا الرسول الكريم لنا شفيعا آمين. وارزقنا به يوم القيامة مقاما رفيعا آمين. اللهم اجعلنا ممن يستوجب شفاعته ويرتجي من الله الكريم رحمته ورأفته آمين. اللهم اجعلنا ممن شملته برحمته العناية آمين. ولا حظ
وجعلته في جميع أحواله عين الرعاية آمين. وأن يشرفنا في الدارين بطاعته واتباع سنته آمين. واغتنام زيارته وأن يحشرنا يوم القيامة في شفاعته آمين. وزمرته ونصرته. آمين. اللهم اجعل جمعنا هذا جمعا مرحوما آمين. وتفرقنا من بعده تفرقا معصوما آمين. ولا تجعل اللهم فينا ولا معنا ولا يتبعنا شقيا ولا محروما. آمين. اللهم اكفنا شر الظالمين آمين. واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. آمين. اللهم اكفنا شر الظالمين آمين. واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. آمين. اللهم اكفنا شر الظالمين آمين. واجعلنا من فتنة هذه الدنيا سالمين. آمين. واغفر اللهم لنا آمين. ولوالدينا آمين. ولمشايخنا آمين. ولمن كان سببا لجمعنا هذا. آمين. اللهم ارحم أستاذنا بفضلك يا كريم. آمين. واحفظ اللهم علينا من بركاته وأسراره وعلومه يا أرحم الراحمين. آمين. آمين. ولجميع المؤمنين والمؤمنات آمين. والمسلمين والمسلمات آمين. الأحياء منهم والأموات آمين. إنك سميع قريب مجيب الدعوات مولانا رب العالمين. آمين. وأفضل الصلاة وأكمل التسليم على سيدنا محمد صلى الله عليه وسلم خاتم جميع الأنبياء والمرسلين. آمين. وعلى آله وصحبه أجمعين. آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. പേജ് നമ്പർ 15. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على من جعلته سببا لانشقاق أسرارك الجبروتية وانفلاق لأنوارك الرحمانية فصار نائبا للحضرة الربانية وخليفة أسرارك الذاتية وهو ياقوتة أحدية ذاتك الصمدية وعين مظهر صفاتك الأزلية فبك منك صار حجابا عنك وسرا من أسرار غيبك حجبت به عن كثير من خلقك فهو الكنز المطلسم والبحر الزاخر المطمطم فنسألك اللهم بجاهه لديك وبكرامته عليك أن تعمر قوالبنا بأفعالي وأسماعنا بأقوالي وقلوبنا بأنواري وأرواحنا بأسراري وأشباحنا بأحوالي وسرائرنا بمعاملتي وبواطننا بمشاهدتي وأبصارنا بأنوار محيا جمالي وخواتم أعمالنا في مرضاتي حتى نشهدك به فهو بك فأكون نائبا للحضرتين بالحضرتين وأذل بما عليهما ونسألك اللهم أن تصلي وتسلم عليه صلاة وتسليما يليقان بجنابه وعظيم قدره وتجمعني بما عليه وتقربني بخالص بدهما لديه وتنفعني بسببهما نفعة الأتقياء وتمنحني منهما منهة الأصفياء لأنه السر المصون والجوهر الفرد المكنون فهو الياقوتة المنطوية عليها أصاف مكنوناتك والغيهوبة المنتخب منها معلوماتك فكان غيبا من غيبك
وبدلا من سر ربوبيتك حتى صار بذلك مظهرا نستدل به عليك فكيف لا يكون كذلك وقد أخبرتنا بذلك في محكم كتابك بقولك إن الذين يبايعونك إنما يبايعون الله فقد زال عنا بذلك الريب وحصل الانتباه واجعل اللهم دلالتنا عليك به ومعاملتنا معك من أنوار متابعتي وارض اللهم على من جعلتهم محلا لاقتداء وصيرت قلوبهم مصابيح الهدى المطهرين من رق الأغيار وشوائب الأكدار منبضت من قلوبهم درر المعاني فجعلت قلائد التحقيق لأهل المباني واخترتهم في سابق الاقتدار أنهم من أصحاب نبيك المختار ورضيتهم لانتصار دينك فهو السادات الأغيار وضاعف اللهم مزيد رضوانك عليهم مع الآل والعشيرة والمقتفين للآثار واغفر اللهم ذنوبنا آمين ووالدينا آمين ومشائخنا وإخواننا في الله وجميع المؤمنين والمؤمنات آمين والمسلمين والمسلمات آمين المطيعين منهم وأهل الأوزار കിതാബൊക്കെ പൂട്ടി കൊണ്ട് പാസ് ചെയ്യാം. ആത്മീയമായ മജ്ലിസുകളുടെ കൂട്ടത്തിൽ അള്ളാഹുവിൻ്റെ ഔലിയാക്കൾ മുഴുവനും ധാരാളം റാത്തീബുകളും വളായിഫുകളും ഈ ലോകത്തിന് സംഭാവന ചെയ്തിട്ടുണ്ട്. അള്ളാഹുവിലേക്ക് ജനങ്ങളെ അടുപ്പിക്കുക, അവൻ്റെ തൗഹീദിലേക്ക് ജനങ്ങളെ ക്ഷണിക്കാൻ അമ്പിയാക്കൾക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വലിയ മുഅ്ജിസത്തുകൾ നൽകി. ആ അമ്പിയാക്കളുടെ മുഖം തന്നെ ദർശിക്കൽ ഏറ്റവും വലിയ അത്ഭുതമായിരുന്നു. ആ മുഖം കാണുമ്പോഴേക്ക് അവർ ഹിദായത്തിലേക്ക് എത്തിയ അനുഭവങ്ങൾ ഇമാം ബുഖാരി റഹ്മത്തുള്ളാഹി അലൈഹി തങ്ങളടക്കം രേഖപ്പെടുത്തിയത് കാണാം. നാം ഇപ്പോൾ മഹത്തായ ഷാദുലി ഹൽഖയിലാണ്. അഖ്താബുകളിൽപ്പെട്ട മഹാനരായ അബുൽ ഹസൻ അലീൻ ഷാദ് റളിയല്ലാഹു അൻഹു അവിടുത്തെ വിറുദുകളും അവിടുത്തെ വളായിഫുകളും കേരളത്തിൽ വളരെ നേരത്തെ വ്യാപിച്ചിട്ടുണ്ട്. നാം ഓതുന്ന ഹിസ്ബുൽ ബഹർ, ഹിസ്ബുൻ നസർ, അതുപോലെ മഹാനായ ഇമാം ബൂസിരി റഹ്മത്തുള്ളാഹി അലൈഹി തങ്ങളുടെ ബുർഉദ്ദാ, ഇമാം ബൂസിരി തങ്ങൾ ഷാദുലി ഇമാമിൻ്റെ വളരെ പ്രധാനപ്പെട്ട ഖലീഫയാണ്. അതുപോലെ കേരളത്തിലേക്ക് വന്ന ബുഖാരി സാദാത്യങ്ങൾ, അവരിൽ മഹാനരായ മൗലൽ ബുഖാരി ഖദ്ദസല്ലാഹു സർറഹു, അവരിലൂടെയാണ് പ്രധാനമായും ഷാദുലി ത്വരീഖത്ത് ഇന്ത്യയിലേക്ക്, കേരളത്തിലേക്ക്, അങ്ങ് മാഹിയിൽ മറവിട്ട് കിടക്കുന്ന മൗലാത്തങ്ങൾ, ഇങ്ങനെ സയ്യിദന്മാരിലൂടെയാണ് എല്ലാ റാത്തീബുകളും നമ്മുടെ കേരളത്തിൽ വ്യാപകമായത്. അതുപോലെ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹുവിൻ്റെയും മറ്റ് സ്വഹാബത്തിൻ്റെ പരമ്പരയിൽപ്പെട്ട യമനിൽ നിന്ന് വന്ന വലിയ പണ്ഡിതന്മാർ, മഹാനായ ശൈഖുന ഇ.കെ. മുഹമ്മദ് ദാരിമി അൽ ഖാദിരി റളിയല്ലാഹു അൻഹു ഉസ്താദിൻ്റെ ഉപ്പാപ്പമാർ, അതുപോലെ വേറെയും ധാരാളം യമനിൽ നിന്ന് വന്ന ഔലിയാക്കളായ മഹത്തുക്കൾ, അവരിലൂടെയൊക്കെയാണ് ഈ റാത്തീബുകൾ ഇവിടെ എത്തിയത്. അവർ ജനങ്ങളെ അള്ളാഹുവിലേക്ക് ഹൃദയം കൊണ്ട് അള്ളാഹുവിനെ ഭയപ്പെടുന്ന ദാക്കിര്യങ്ങളാക്കി മാറ്റാൻ അവരുടെ ആത്മീയമായിരിക്കുന്ന ഉന്നതിക്ക് വേണ്ടി തയ്യാർ ചെയ്ത ധാരാളം റാത്തീബുകൾ നമ്മുടെ പള്ളികളിലൊക്കെ പതിവായി ചെല്ലുന്ന റാത്തീബുൽ ഹദ്ദാദ് റാത്തീബ്, അതില്ലാത്ത പള്ളികളില്ല. അങ്ങ് യമനിൽ നിന്ന് വന്ന പണ്ഡിതന്മാരാണ് അത് സ്ഥാപിച്ചത്. അങ്ങനെ മുഹീദ്ദീൻ റാത്തീബും
റിഫായി റാത്തീബും ജലാലിയ റാത്തീബും അങ്ങനെ നൂറുകണക്ക് റാത്തീബുകൾ കേരളക്കാർക്ക് പരിചയമുണ്ട്. അതുപോലെ നൂറ്റാണ്ടുകൾക്ക് മുമ്പ് ഇവിടെ കേരളത്തിൽ വ്യാപകമായിരുന്ന ഒരു റാത്തീബാണ് നമ്മളിപ്പോൾ ചെല്ലുന്ന മഹത്തായ ഷാദുലി റാത്തീബ്. പിന്നീടത് അങ്ങനെ പ്രത്യക്ഷത്തിൽ പലരെ കൂടുതലില്ലാതെ വളരെ പ്രധാനപ്പെട്ട അല്ലെങ്കിൽ വളരെ രഹസ്യമായും കുറഞ്ഞ പ്രദേശങ്ങളിലേക്ക് മാത്രം ഒതുങ്ങി. എന്നാൽ മഹാനായ ഇമാം ഷാദുൽ റളിയല്ലാഹു അൻഹുവിൻ്റെ ഒരു പ്രഖ്യാപനം അവിടുന്ന് പറഞ്ഞത്, അവസാന നാൾ വരും അടുക്കുമ്പോൾ എൻ്റെ വദായിഫുകളെ അധികരിപ്പിക്കുന്ന ആളുകൾ വ്യാപകമാകും. ഒന്നാമതതിൻ്റെ കാരണം ആസ്വാദനത്തിൻ്റെ ഒരു സ്വഭാവമുണ്ട്. മഹാനവറുകൾ അവിടുത്തെ ദീനുമായി വന്ന സമയത്ത് പ്രത്യേകിച്ച് മുഅ്മിനീങ്ങൾ തന്നെയും മുസ്ലിമുകളായ ആളുകൾ പോലും വിദേശ സംസ്കാരത്തിൻ്റെയും സംഗീത ലഹരിയുടെയും അടിമകളായി അവളുടെ ലഹരിക്കടിമപ്പെട്ട് ദീനു മറന്നൊരവസ്ഥയിലാണ്. നല്ല നശീദകളിലൂടെ ആ നശീദകൾക്ക് ചെറുപ്പക്കാരായ ആളുകളെ, വഴിവിട്ടെറ്റിപ്പോയ ആളുകളെപ്പോലും വിളിച്ചുകൊണ്ടുവന്ന് അതിൻ്റെ താളത്തിലൂടെ ഇരുത്തി അവരെ ദാക്കിര്യങ്ങളാക്കി മാറ്റിയ ഒരു പ്രത്യേക സാഹചര്യമാണ് ഷാദുലിയുടെ വരലുള്ളത്. കൊണ്ട് തന്നെ ഇപ്പോൾ നമ്മുടെ രാജ്യം മുഴുവനും നല്ലൊരു ശതമാനം ലഹരിക്കടിമപ്പെട്ട് ആ സ്വാധീനത്തിൻ്റെ പിന്നിൽ പോകുമ്പോൾ അവർക്ക് ദിക്റുകളും ആനന്ദമായി, അതാണ് ഏറ്റവും വലിയ ആസ്വാദനത്തിൻ്റെ വിളനിലമെന്ന് സമൂഹത്തെ ബോധ്യപ്പെടുത്തിയ ഒരുപാട് അവസരങ്ങൾ വന്നരായ ഷെയ്ഖുന ദാരിമി ഉസ്താദ് അവിടുത്തെ ഖാദിരിയ റാത്തീബ് 4 പതിറ്റാണ്ടോളം അവിടുത്തെ ഉപ്പയടക്കം ഈ ഭാഗത്ത് പ്രചരിച്ചപ്പോഴും അവിടുത്തെ അവസാനത്തെ ഒരു 5 വർഷം, വഫാത്തിനോടടുത്ത് 5-6 വർഷത്തിൽ വളരെ നിർണായകമായ അവിടുത്തെ ഹൽക്കുകൾ നടക്കുന്ന സ്ഥലത്ത് ഷാദുലി റാത്തീബ് ആരംഭിക്കുകയും യുവാക്കളെ ദാക്കിര്യങ്ങളായി ഇനി നിർത്താൻ ഷാദുലി ആവശ്യമാണ് എന്ന് ഉസ്താദ് തീരുമാനിക്കുകയും അങ്ങനെ പല ഹൽക്കകളിലും നടന്നു വരുന്ന അൽഹംദുലില്ലാ വന്നരായ ഷെയ്ദുമാരുടെ നിർദ്ദേശപ്രകാരം അവർക്ക് ഈ ഹൽക്ക പ്രത്യേകിച്ച് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് അല്ലാഹ് മഹാനായ ഖലീലുല്ലാഹി ഇബ്രാഹിം നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം വളരെ കൂടുതലായി ഉച്ചരിച്ചൊരു വാചകമാണ് ആഹ് എന്ന ദിക്ർ. കാരണം വേദനിക്കുന്ന പരീക്ഷണങ്ങളുടെ തീച്ചുളയിലാണ് മഹാനവറുകൾ ഉണ്ടായത്. അവിടുത്തെ പ്രചരണം ഇന്ന് മുഅ്മിനീങ്ങൾ ലോകത്ത് അതിക്രമത്തിൻ്റെയും അക്രമങ്ങളുടെയും ഇരകളായി വേദന അനുഭവിക്കുമ്പോൾ അല്ലാഹുവേ നീയല്ലാതെ ഞങ്ങൾക്ക് രക്ഷപ്പെടുത്താനില്ല എന്ന് ആ ദിക്റുകൾ അഥവാ സങ്കടത്തിൻ്റെയും പ്രയാസങ്ങളുടെയും സമയത്ത് നമ്മൾ ഹൃദയത്തിൽ വരുന്ന ആ ശബ്ദം വേദനിക്കുമ്പോൾ നമ്മൾ ഉച്ചരിക്കുന്ന ആഹ് എന്നത് യഥാർത്ഥത്തിൽ അല്ലാഹ് എന്നതിൻ്റെ ചുരുക്കമാണ്. ഈ ദിക്റുകൾ ചൊല്ലുമ്പോൾ നല്ല മുൻഷിദീങ്ങളായ ആളുകൾ ചെല്ലുന്ന അള്ളാഹുവിലേക്ക് നമ്മെ ഹൃദയത്തെ കൊണ്ടുപോകുന്ന നശീദകൾ ശ്രദ്ധിച്ചുകൊണ്ട് ആ നശീദകൾ കേട്ട് കണ്ണടച്ചു വെക്കാതെ കൈകോർത്ത് പിടിച്ചുകൊണ്ട് അള്ളാഹുവിൻ്റെ മലായിക്കത്തുകൾ അവൻ്റെ അർശിനെ വലയം ചെയ്യുന്ന സമയത്ത് കൈകോർത്ത് പിടിച്ചുകൊണ്ടാണ് അംത റബ്ബുന അംത ഹസ്ബുന മം മിഥലുന നാം കഅബാലയത്തിൽ തൽബിയത്ത് ചൊല്ലി ദിക്റുകൾ ചൊല്ലി ആ കഅബാലയത്തെ വലയം ചെയ്യുന്നത് പോലെ അള്ളാഹുവിൻ്റെ അർശിനെ വലയം ചെയ്ത മലായിക്കത്തുകളുടെ സദസ്സ് കണ്ടിട്ടാണ് മഹാനായ അബ്ദുസ്സലാം മിശ്രീ റളിയല്ലാഹു അൻഹു ഷാദി ഇമാമിൻ്റെ ഗുരു ഈ ഹൽക്കക്ക് രൂപം നൽകിയത് എന്ന് കിതാബുകളിൽ കാണാം. അതുകൊണ്ട് നമ്മുടെ ഈ ഹൽക്കയിൽ സയ്യിദന്മാരുടെ വലിയ തങ്ങളുപ്പാപ്പയടക്കം ഇവിടെ വരവിട്ടെടുക്കുന്ന സാദാത്യങ്ങൾ അവരുടെ ഉറൂസിൻ്റെ സമയത്ത് അവർക്ക് സ്വർഗീയമായ വിഭൂഷതയോടെ സ്വർഗീയമായ ഭക്ഷണങ്ങളും വസ്ത്രങ്ങളും ആ ഒരു പ്രത്യേകമായ ഹൈബത്തോടെ അവരെ ഉറൂസുകൾ അവരുടെ സാന്നിധ്യമുണ്ടാകുമെന്നാണ്. നമുക്കത് കാണാനുള്ള കണ്ണില്ലാത്തത് കൊണ്ടാണ്. അതുപോലെ ദിക്റിൻ്റെ മജ്ലിസിലേക്ക് വേണ്ടി മാത്രം തയ്യാറാക്കപ്പെട്ട മലായിക്കത്തുകൾ ഇന്ന ലില്ലാഹി മലായിക്കത്തൻ സയ്യാരീന യൽതമിസൂന ഹിലഖ ദിക്രി ഇമാം ബുഖാരി റളിയല്ലാഹു അൻഹു വിശദമായ ഹദീസിൽ പഠിപ്പിക്കുന്ന ദിക്റിൻ്റെ മലക്കുകൾ അവിടെ നമ്മുടെ ഹൽക്കുകളെ വലയം ചെയ്ത് ആകാശം മുട്ടെ അവർ വന്ന് മുഅ്മിനീങ്ങളോട് ദിക്റിൽ പങ്കെടുക്കും. അതിനുശേഷമുള്ള അവരുടെ ദുആഉം അവരുടെ ചോദ്യോത്തരങ്ങളും അള്ളാഹുമായി പങ്കുവെക്കും. ദിക്ർ ചെല്ലുന്ന ആളുകൾ അവരൊരു പ്രത്യേകക്കാരായ ആളുകളാണ്. അവരോടുകൂടെ ഇരിക്കുന്നവർ പരാജയപ്പെടുകയില്ല.
അപ്പോൾ ഇതൊന്ന് കാണാൻ വേണ്ടി വന്നവരാണെങ്കിലോ, സഹാബത്ത് ചോദിച്ചു, വേറെ വല്ല ആവശ്യങ്ങൾ കടന്നു വന്നവരാണെങ്കിലും ശരി, ദാക്കിര്യങ്ങളോട് കൂടെ ഇരുന്ന് കഴിഞ്ഞാൽ അവർ പരാജയപ്പെടുകയില്ല. നമ്മുടെ ഏറ്റവും പരിസരത്തുള്ളത് കടലാണ്, പാരാവാരമാണ്. നമ്മളെ വീടുകളിൽ നിന്നും കൈത്തോടുകളിൽ നിന്ന് വരുന്ന ഏത് വൃത്തികേടുകളും ആ പാരാവാരത്തിലേക്ക് ചെന്നാൽ അതൊന്ന് തിരമാലകളും ഇളക്കി ശുദ്ധവെള്ളമായി മാറുന്നതുപോലെ പാപഭംഗിലമായ ഹൃദയങ്ങളും കരങ്ങളും കണ്ണുകളുമായി നാം ആ ദിക്റിൻ്റെ മജ്ലിസിൽ മലായികത്തുകളോടെ പാരാവാരത്തിൽ ചേർന്നാൽ നമ്മെ കഴുകി വൃത്തിയാക്കി ലിക്കുല്ലി ഷൈഇൻ സഖാല വസഖാലത്തുൽ ഖൽബി ദിക്റുല്ലാഹ്, ഹൃദയത്തിൻ്റെ മാലിന്യം നീക്കാനുള്ള അതിൻ്റെ ക്ലീനിങ് വസ്തു അത് മാർക്കറ്റിൽ ലഭ്യമല്ല. അതാണ് അല്ലാഹു ഔലിയാക്കൾ ഇവിടെ മാർക്കറ്റ് ചെയ്ത ദിക്റുകൾ. അവരാണ് സയ്യിദന്മാർ. മഹാനായ ഖാജ റളിയല്ലാഹു അൻഹുവിൻ്റെ സ്മരണ പുതുക്കുന്ന സമയമാണ്. അവിടുത്തെ ആത്മീയമായ ശക്തിയിലാണ് പൃഥ്വിരാജയോട് മഹാനവർകൾ ഈ രാജ്യത്തുള്ള ജനങ്ങൾക്ക്, മുസ്ലിങ്ങൾക്ക് മാത്രമല്ല അക്രമികളിൽ നിന്ന് സമാധാന ജീവിതത്തിന് നേടിക്കൊടുത്തത്. അങ്ങനെ സയ്യിദന്മാർ, അതുപോലെ കോഴിക്കോട് മറവിട്ട് കിടക്കുന്ന മഹാനരായ ബാമുക്കൽ ഹബ്സ് റളിയല്ലാഹു അൻഹു യമനിൽ നിന്ന് വന്ന മഹാനവർകൾ അപ്പവാടി നേർച്ച നിങ്ങൾ പത്രത്തിൽ കാണും. പറങ്കികളിൽ നിന്ന് ഈ രാജ്യത്തെ മോചിപ്പിച്ചവരാണ്. മൗലാ ബുഖാരി തങ്ങൾ, മഹാനരായ തമ്മൂർ തങ്ങൾ പാപ്പ ഈ രാജ്യത്തുള്ള എല്ലാവിധ ജനങ്ങൾക്കും ഐക്യത്തോടെ സ്നേഹത്തോടെ രാജ്യത്ത് ജീവിക്കാൻ വേണ്ടി സമരം ചെയ്തവരാണ്. അവരാണ് സയ്യിദന്മാർ. അവരെ സ്നേഹിക്കലാണ് ഹബീബ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ നമ്മളിന് കടമായി ചോദിച്ചത്. ഞാൻ നിർത്തുന്നു. ഖുൽ ലാ അസ്അലുക്കും അലൈഹി അജ്റൻ ഇല്ലൽ മവദ്ദത ഫിൽ ഖുർബ. എൻ്റെ ജീവിതവും എൻ്റെ സമർപ്പണവും എൻ്റെ സമ്പത്തും ശരീരവും എൻ്റെ കുടുംബം പട്ടിണി കിടന്ന് പശയടക്കാനില്ലാതെ എൻ്റെ കോട്ട് പടയം വെച്ച് ഞാൻ അവർക്ക് ഗോതമ്പ് വാങ്ങിക്കൊടുക്കേണ്ടി വന്നത് ഈ സമുദായത്തിൻ്റെ ഏറ്റവും ഉത്തമമായ പുരോഗതിക്ക് വേണ്ടി സമർപ്പിച്ചുവെങ്കിൽ അതിന് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആലയിൽ നിന്ന് അല്ലാതെ നിങ്ങളോട് പ്രതിഫലം ചോദിക്കുന്നില്ല. ഇല്ലൽ മവദ്ദത ഫി ഖുർബ. എൻ്റെ ഖുർബയായ സാദാത്യങ്ങളെ, അഹ്ലു ബൈത്തിനെ നിങ്ങൾ സ്നേഹിക്കണം. അവരെ നെഞ്ചോട് ചേർത്ത് വെച്ച് അവരെ കൂടെ നിങ്ങൾ നിന്നാൽ നിങ്ങൾ രക്ഷപ്പെടും. മഹാനരായ വലിയ തങ്ങളുപ്പാപ്പയെ നമ്മൾ കണ്ടിട്ടില്ല. ഈ ജാറത്തിലടങ്ങിയ നക്ഷത്ര തുല്യരായ സയ്യിദന്മാർ, അവിടെ മദ്ഹുകളും അവിടെ സ്നേഹവും നമ്മൾ കേട്ടറിഞ്ഞിട്ടേ ഉള്ളൂ. ആ സ്നേഹ പാരാവാരത്തിൽ ഈ നേർച്ച കഴിയുമ്പോഴേക്ക് ഇതിൽ സംഗമിച്ച സാമ്പത്തികമായി, ശാരീരികമായി, മാനസികമായി ഇതിൽ അലിഞ്ഞു ചേർന്ന എല്ലാവരെയും അല്ലാഹു അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ ചെയ്ത് മുട്ട് ചേർത്തിരിക്കുക. നിൽക്കുന്നവരൊക്കെ ഇങ്ങോട്ട് വന്നിരിക്കുക. എല്ലാവരും സദസ്സിൽ ഇരുന്ന് ഒരു കുഴപ്പമില്ല. വളരെ ലളിതമായി നാം നിസ്കരിക്കുക. إلا الله
إله إلا الله لا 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 إله إلا ഒന്നാമത്തെ സഫിനോടടുത്ത് ഈ സഫ് ഒന്നുകൂടി ഇങ്ങോട്ട് കയറി കുറച്ച് അങ്ങനെ ബാക്കിയുള്ള അടുത്ത് പരമാവധി എല്ലാവരും അടുത്തുനിന്ന് കൈ കോർത്ത് പിടിക്കുക. മൊബൈലൊക്കെ കീശയിൽ അരയിൽ വെച്ച് താഴെ വെച്ചിട്ട് ഇനി തുണിയൊക്കെ ഒന്ന് ഉഷാറാക്കി കൊടുത്ത് അവസാനം വരെ കൈ വിടാതെ കൈ കോർത്ത് പിടിക്കുക.
Allah